L'équipe، السلام عليكم، مرحبا بكم في فيديو جديد. عبالي هاد الايامات غير 63 V8 biturbo صوالح تقساه، شايف؟ قلتو كدا جيب لنا 63 ها ال V8 ال Atmo. المهم هاد الايامات باذن الله ال V8 ما شاء الله. اليوم راهي معانا C63 في ال coupé. هاد الخطرة اللي شفتوها المرة اللي فاتت تاع خونا عبد الرحمن 5 portes، شايف؟ صح. اليوم C63 S stage 1، ماشي تاع هنايا، خونا جانا la Suisse. ايا و هاي بارك هذا ما شاء الله ال coupé même la couleur تاعها واعرة. المهم خليكم تشوفوا شوية لسان هادوما ونعاودو نرجعو. بسم الله، الله يبارك ما شاء الله، الله يبارك. خونا عبدو وخونا جمال، comment ça va؟ Ça va et toi encore؟ Tu vas bien؟ Tranquille hein؟ Et l'Algérie؟ Ah top du top. J'adore l'Algérie. عجبته الجزائر، قال لي ما كان لا باراجات لا والو. Bon ما دارش بزاف، على بلي يتحل بالباراجات و les positions صوالح يدور رايو. بصح واش بها مثال عجبته l'autoroute، قال لك ما كاش رادارات mais il pousse à fond. ايا وجاب لنا خونا عبدو C63 هادية ما شاء الله، refroid stage 1، stage 1 هدايا دارو عند BRP معروفين. T'as fait la reprog en Suisse؟ Oui. Non, je fais dans le sud de l'Espagne. D'accord. À BR Performance sur Marbella. BR Performance, d'accord. Ils sont les meilleurs en Europe. En Europe. En Algérie؟ En Algérie. Ah. Nice. ما شاء الله، ربي يبارك. قال لك ضربها ب reprog هبلها. بصح وشنو البارح جالينا الكراج، كنا مريحين عند الاستاذ، ايا بدا يقول لي وسما 63. اصبر يا حبيبي اصبر. قلت له 63 تاع عبد الرحمن ما فهم والو، ال volant ال capot complet بال carbone reprog قدامنا الهبال. جاب لي راه حاب يبدا يخرب شوية، رايح stage شايف ما شاء الله، ربي يبارك. Alors Elle pousse. Ah, elle pousse. Elle marche. Ah, ouais. يبارك ما شاء الله. T'as fait quoi comme modif et tout؟ Bah, BR Performance, ils m'ont rajouté 80 chevaux. Ok. Et ils m'ont rajouté les pop and bangs. C'est un bruit qui s'active seulement quand je suis en mode sport plus. Ok. Et le bruit, il est vraiment incroyable. Et... T'as mis les décateurs؟ Non, la ligne d'origine. Non, tout le reste, c'est d'origine. D'accord. برك نفهمكم عفسه، خونا ما يهدرش عربية كاع، شايف؟ الفرنسي و bon دار لها reprog الهيكا باش يكون على بالكم ما يقدرش يدير les descentes directes، l'homologation شغل la police وكاع ما تخليهمش، هذا ماشي كاع وقته. المهم ما يخلوهمش يديروا les décateurs كيما حنايا، شايف؟ كيما هذيك فيها ال normal. ايا سما واش دار لها؟ Normalement يديروا له les décateurs sport، شايف؟ يجي catalyseur برك، ماشي مفيدي complet، اسمه cata sport. وقال لك فيها reprog وفيها track ال map ومشيه وكذا وشنو ما شاء الله، ربي يبارك ما شاء الله. ال coupé هذه واعرة واعرة. واش رايكم نتوما، هذه ولا اللي جوزناها غير كيما هنايا؟ عندك l'aileron هذا ال piqué الصغير هذا هنايا، عندك les sorties راهي d'origine من برا ما نبدلها والو. زاد لا غير sticker هذا BRP BR Performance. قال لك داروه في مغبله، ما شاء الله ربي يبارك. المهم نروحو نشوفو موتور ونولو. V8 biturbo كيما الموتور اللي شفناه عند عبد الرحمن، كيف كيف. عندك برك هذا ما فيهش les décatas وكاع stock développé. هذه راهي chevaux و 700 نيوتن، تسمى ال couple فيها 700، هاي بارك 700 propulsion. يلعب بها شوية ولا والو؟ Mais pas trop. Pas trop. هذا. هذاك الله يحفظه، هذا يقول لك المرسيدس كي يخدموا موتورات هكا اسمه هذا هو اللي ياسومبليهم، شايف هذا يحطوا له اسمه لهنايا اللي ياسومبلي les moteurs. هذا باين بلي جا حاط. المهم راح نضربوا لكم دوره l'intérieur. اصبر اصبر، شوف ال freinage خويا AMG. La jante ديالي d'origine. اه bien sûr. Le pneu. La jante. Je suis pas sûr. Je crois. Tu l'as acheté comme ça? Moi, je pense que c'est l'origine. Ouais. Moi, je suis pas sûr 100%. انا جاب لي ربي نبدلها اذا ما على باليش. Toi, ça fait un accident une fois. هيا والداخل هاوليك ال volant ماشي كيما اللي شفتو هذه خطره. هذا ال volant تاعها normal، طوموبيل stock ما نبدل فيها والو. شايف ال volant كاع ما شاء الله. وشنو عندك؟ deux places، عندك les sièges arrière هامليك من هاي، شايف، الله يبارك. المهم نوضوها نسمعوا شويه الحس. اه. مرسيدس GTS. اه. كيما يجي تاع turbo diesel. كيف كيف في ال moteur parce que فيهم يجوا stock 510 chevaux et 700 نيوتن متر. الله يبارك. تما le moteur رانا كيف كيف انا. ما شاء الله الله يبارك. نوضها لنا نسمعوا. اه V8 اه يا حس شباب ساكت. راه تودي وحده. لازم نبعثو عند خالد ولا عند امان يخطوا بوحده تاع complet ومن بعد دوك نلعبو فيها براسو. دوك بالك نبعثو ينحيو اسمه les intermédiaires. مسكينه ب 63 بال crack بال catalyseur. هذا شغل رجع لي قلبي انا كي قال لي مازال عندي catalyseur. هي ال catalyseur c'est déconseillé، شايف. المهم نغلقوا الطوموبيل ونروحو نضربو فيها tour. وعليك الكايمان ما شاء الله toujours حاضره، ربي يبارك. اخونا رضا ربي يبارك، دبابة انا معاها، انا نريقليو فيها. لا لين اليوم تخدمت هيا ومازال فيها شوية réglage شوية les épices. المهم الطوموبيلات coupé هكايا حكاية باش يطلع صاحبك من اللور، شايف. هيا روح نولي. Elle fait pas trop de bruit, tu sais. Il faut passer chez Khaled. نبعثها عند خالد. J'ai dit plusieurs fois ça. Oui. Tu enlèves les intermédiaires. Hein? Copyright. ايوه بسم الله. S plus. غادي من بالك بالك بالك. Pour la gauche. Attends, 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 attends. خونا حسبت له بيليكس. لا لا ماشي في ما كاع حاطينك شايف. شايف. حاب يهبط منا. Tu passes par là, par là. À droite. هادو هما كاع دراسات تاع عبد الرحمن. Les traces, c'est du C63 d'hier. Ah ouais. Il est chaud, hein. Tu veux que je conduise tranquille là ou j'accélère? Ah, comme tu veux. Vas-y, accélère. Merde. لا تمشي يا الله يبارك. اه يا عبد الرحمن غير روح على بروك. الو ايه ساكته. عمرك شغل تحسها hybride par rapport تاع عبد الرحمن. لا تحسها hybride. شنو تمشي الله يبارك ما شاء الله. ها الطريق قاعد دارها بيا هكا هكا تما خلاص. حبيبني سكر يا خويا كرسي هكا ويبوجيش الله يبارك. اوه. G63 خويا، راني مزهيكم هاد الايامات. Ça va، مازال وكاين جديد، كاين جديد. جماعة 4 سيلاند مانيش ناسيكم. 4 سيلاند لازم الحاج هي الصح. شبيك on monte pas là، هاي معمرة طريق. 4 سيلاندر والحار خويا. ها oui bien sûr. وي جاي الكوبرا تاني بزاف هبلتوني على الكوبرا. الفيديو راهو مفيلمي ومازال برك المونتاج شغل عجزت له. شنو هي جاية ما شاء الله. الداخل عندك لهنايا la console هذيك شغل effet carbone وصوالح. عندك الساعة تاني montre suisse. هاي بارك. جزائري ولا immigré؟ Immigré، عنده اصول جزائرية. D'accord. والو عربية؟ Je parle pas arabe. شوية. صحتك كيفاش répondre منها. شحال عنده ما جاش؟ لا jamais. Non jamais. Première fois en Algérie. دار بزاف. Il est où le craquement؟ يا إذا هذا يعيطوا crack الماب. يا قال لي crack الماب، وكاش كاع crack الماب صاحبي. ها هو بهار في داو لك دراهم. Vas-y vas-y. Stop. Oui. داو له دراهم BRP. BRP. وكيلكم ربي. Vas-y vas-y. Rentre par là, rentre par là. Attends, raté la rentrée. Comment قبالة؟ عطيتها. Non, par là. Là? Ouais. Oui, par tout droit. لا غراطة l'immigré يا خويا. Tu descends et tu remontes. T'as raté l'entrée. Ah, ok. هادي لا غير داولو دراهم برك مسكين، عباد فاميلتك ولا غير داولو دراهم. غير قول له حشاوها لك، انا ما نقولوش. كاك الماب ما كاش كاع. بصح باش نتفاهموا، en Suisse ماشي كيما en Algérie، تما كي يكون كاين صوت بزاف يحبس. لا ما كاش. بصح انت راك تشوف بلي ما كاش، هما الصوت هذاك الزايد كيما اللي حنا نديرو هنايا ممنوع، يحبسوك على الجزائر. على بالي l'homologation كاع. بصح هذا ما يعيطولوش crack الماب كاع. هذا d'origine، y a pas crack الماب. Non non origine. انا الحاجة الاولى اللي شفتها قلت له هذه لازم لها la ligne ولازم لها crack الماب. Tu montes, tu montes. C'est bon راح يعني. راح زيري خلاص ريكي ولا يدور هكا يطلع يهبط normal à l'aise. صح ال frein يقدر. Ah oui فيها قل 4 pistons d'origine normalement. Le frein 4 pistons. Normalement 4 pistons normalement. الله يبارك ما شاء الله. انا شنو قلت نضربو بتولنا خفيفة باش شايف. ايوا ضربنا بجوج دورات. كملنا l'autoroute. Les abonnés هذه هي. ما تنساش j'aime، ما تنساش j'aime، abonner. يعني انا نسيتهم كاع انا هذوك الصوالح، فيديو الاخرى ما قلت لهم كاع abonner. راني ندير برك. اي ما شاء الله ربي يبارك. خلوا لهم انستغرام تاعكم تحت في ال description. Oui تاع انستغرام. Ouais. Après tu m'envoies. Vas-y. C'est ta première voiture? C'est ma première grosse voiture. T'avais quoi avant? Avant j'avais une Opel Corsa 2001. D'accord. Après les dernières années j'ai eu du bon succès dans les business en ligne, crypto, tout ça. D'accord, très bien. Je me suis dit qu'il fallait que je m'achète une vraie voiture. Et je me suis dit C63S, c'est le top. T'es fan de Mercedes ou BM? Moi je préfère Mercedes mais j'aime beaucoup BM aussi. كاع اللي كاسبين مرسيدس اللي كي ماركيتها يقول لك نحب مرسيدس mais je préfère BM، بصح تصيبو في مرسيدس وهذه العفسة اللي ما تفهمهاش. Tu rentres par là. Ouais, par là. C'est la deuxième voiture là qui chez Asxi. C'est quoi ta deuxième voiture que tu veux l'acheter? Future voiture. La McLaren. Laquelle? 570 ou 720S. Ouais. راه كما قبل vas-y. الله يبارك. خويا هذيك يا ناس على Doucement, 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 doucement. Tu retournes. Non, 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 pas par là. Tu retournes. Juste là. شريكي مهبول السيد هذا، قسما بالله غير ياكسيليري، ما على بالو بجد باباها كاع وراه يصدى، غير يحط dos d'âne، حط تروطوار، حط هذه هي. فلاشا c'est bon. فلاشيتو شحال عندهم اللي جاو؟ دوك هذيك عنده un mois ومازال له 2 mois. سما روح حلهم. Attends, tu veux que je la lance؟ Vas-y. Lâche. C'est bon, c'est bon, c'est bon, c'est bon, c'est bon, c'est bon. خلاص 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 خلاص. Arrête, arrête, arrête. Yo. Attends, attends. اصبر خويا العزيز. Attends, je descends et tu reviens. Comme tu veux. خويا راح موت وحدك. الله يبارك كيفاش تمشي ما شاء الله شريكي، والله ما شاء الله. الله يبارك. شريكي السيد وصل هنا مازالو ماكسيليري. وصل هنا مازالو ماكسيليري. ازلي قلعنا. هو يطول في الفرح بابنه، يطول مليح شريكي، يطول وشنو ربي يبارك ما شاء الله. هذه هي. انا بدينا نسوفجو في المسخره ما شاء الله. راح يبدا اللعب. بالك اسمع راح تتخلص. Voilà de quoi je te parle. Viens. قلت لك ماشي مليح تحط في يدك. الله يبارك ما شاء الله. L'équipe وصلنا la fin تاع la vidéo هذه، ما تنساش دير j'aime، commenter، abonner. نجي ال matériel هكا باذن الله، حبه حبه بالعقل بالعقل حتى les vidéos شابين. شايف وشنو يقول لك؟ روح بالعقل، avancer doucement et sûrement، ما تروح بالعقل وربي يوفق ان شاء الله، وربي يرزقنا ويرزقكم كاع ما خير. شايف وشنو C63 دوكا خصنا وحده 2013 2014، كاش واحد عنده حاب نجوزوها ولا ماشي مشكل. صحاب البيا ما فطنوا، اكو راقدين اكو خلاص ما كانش كاع، شغل ما كانش كاع بيهم في الجزائر. كيف لازم تجو شوية صحاب البيا ما شاء الله. ولا عنده طوموبيل وحاب نبريزونتيوها ولا ماشي مشكل، يبعث لي في انستغرام ولا في واتساب ولا في الايميل ولا ونديرو rendez-vous. ولا هذيك كنت حنجوزها البارح من بعد تيك ظلامت وكاع، ايا سما جوزناها اليوم. المهم frère, merci beaucoup. Et c'est toujours un plaisir. هكا الحاج. هيا نتلاقاو في فيديو الجاي. Voilà.